لنعزي أنفسنا قبل أن نعزي عائلة الشهيد قنديل أمام والدة الشهيد التي سترفع رأسها عاليا إلى السماء لأنها أنجبت بطلا ضحى بنفسه لنعيش بسلام. فسلاما لأرض تفيض عطاء وعطرا ترابها دم الشهداء الذين حينما يتحدثون يصمت الجميع، وما ينبغي لهم أن يتكلموا أمام عظمة عطائهم. جيانا آزاد برحمة فينا شهيدانا نافي تبقري قنديل حسين نافو باشناف حسن حسن نافي دايكي آلتون نافي باب حسين جهو ديروكاش دايك بوني سينكا حزار ونهسدو ندو بيج ديروكا تبلي بوني ده حزار ودوزده جه وديروكا شهاداتي أمانوس بستو حفتي سيسيون ده حزار وحجده نابي بابي الشهيد ومعلبات الشهيد از خيراتنا همو في قلي دكم قلي بو بينجي وحش وجبار خضائي هندر افريدا و چار سال نال هرم و شهبت البر خود ده از پاسی آواده کم ظرف هر گران و زحمت ده کل بر خاطنش بو و گرا افنیش بو آزادی خواه از پاسی آواده کم آدن سری ده از شهادت قندی ال همو وی گلی گلی اشتخاص گلی کرد همو گلا از بروز و بمباره دکن هم دبین شهید نابرن شهید نابرن شهید نابرن شهید نابرن شهید نابرن